أب وشتي عسرت غلطة ساعات فلالاي أب تجراي إثيوبيا أفريكان عالم زلو حدشتي مع بالتات كسمع انتر اليوم تجراي ستريم ميديا سبسكرايب بمقبار بيتسب يخونو نلوم علتنا بزدالنا يوم زيناتات كرم مسقارنا أرأس زينا حلافي سلي حرام ريتنا بتجراي كمزاتو تحبيرو زرزر لنا جنرال تادس ورد مسحو حتى بصبق وهدت كم زلو تحبيرم ناب كالي حدوش معرف نمسقار دما أب سمور حدنت مهلوم تقليص له بفيديوز تحقز مرداتا كهلوهن يوم ممسرات برتوع بيراو منغستي كبسر تررز ولا قالسي تجميروم زين مغاد دما وسنت استوالو زعباتات تقميطملو نباهم كنبلينا تግራይ ሃገር ቅድመ ምግባርና ክፍትሑ ዘለዎም ዝተባሃሉ ነጥብታት ተነጽሮም እቶም ነጥብታት ሒዝናዮም ኣለና ጽምዶ ናብ መንግስታዊ ብርኪ ከም ዝዓበየ ብሰብ ጽምዶ መብርሂ ተዋሂቦም ንሎሚ ናይ ጆምን ካልኦትን ዜናታት ሒዝና ቀሪብና ኣለና ሰብስክራይብ ምግባር ቤተሰብ ኩኑ ናብቲ ፈላማይ ዜና ክንሰግር ممران وردا صلمتي وحسنت نابزي ولو اتيكم امهورو نبهاللنا يلوم نحنا بيرونا بنداباغونا خوينا بونچف كنمر حكمنا نسخم اتو زبل تزاز كاب محاور مريحنت صلمتي كم صحابو من نزي دما اغبابنت زيبلو كم زغونه نوحسنهم حدغا كم زغونن يحبروم ورداتات صلمتنا يصتان دحننتن صقم زلون وحس كم زيكونن ابيد وررت حيلتات مخانون زفلت يوم كساب حز دما تمهارو اب ماد تمرت زيلو مخانم اي زنقعن انت هنا بز قربا معالتات زنبر اخيوان ممران اتو امهرو نحنا مرارحا بنداباغونا خوينا برحقت كنمر حكمينا مالت زي بوسولن نممهران حاليوت زي مهلون زملاختيلم اتو ممهران كون زلو ولا ابت خباب صلمتي وحسن يصطا كوانت زي هالو مسم محدار تادس وردن بيرو تمرتن امرارحا زوبا امرارحا وردا امرارحا بيت صحفه تمرتي ممهران نابت خباب تمليس زلو حزبن بملزام كله مدبو ابت وردا زخنا اتيو نغرات كرغاغن سرح كسرحن زحش ممارص مخانو يحبرم ابي صلمتي زتملوسو تمزابلتي ببوهان بزح ناي صطتا حدغا يوصحم هلاو زفلت يوم صمدو نقلتيو حزبታት ካብ ማዓት ዘውጽኡ ይክብል መስራት ጽምዶ ኤርትራው ወሃብ ቃል እቲ ስርዓት ፖለቲከኛ ኣወል ስዒደ ተዛሪቦም ፍላይ ድማ እቲ ፖለቲካ ምበር ህዝቢ ኣይተዓረቀን ዝብል ብሂል እቲ ፖለቲከኛ ይኹን ሰራዊት ውላደት ህዝቢ ምዃኑ ዝዘንግዕ ሙግቱ ይብሎም ደይምስ ማዓት ጸንሐ ክልተ ህዝብታት አብረስኑ ደይጎደለ ከባቢ አብሮቱ አፎሙዙ ዘይዛሐለ ከባቢ ናብዴት ፈልጦ ቦታ አየርትኬት ቆሪጽካ ካብ አሜሪካ አይ ትበርርን እጂ زحقي بدلو إنا خنقبولو دلنا مالتي خمس تالين إد بلا كاد الله أنا أبعد يسلز صنحه نتي نسوز وصدو سقومتي بخبري قصدو يكلني هزبدون تايب أسنير ويو داي وتهدرات يوم قال بوليتيكيا تدغاغمو عندهم زيا كنتاي أنا بحد خالق قص أدري أزيا مسلكا ود هزبيتي سراويتون أفترول كافت هزبي وتي سلازي أدينا دهانسي أو قهم دلنا فلتين هزبي تبعسنا ينبلنينا نوع منفسن دي وقال لي عندي مسودنا على اللوبتي أبتبوتها سلازي هزب سراويتني عريقنا بس كومو غيرنا أين قوانيو نه هزب ده أنت هيدو باسني روي ده قا أين بل سراويتون باسي دلي وف كيرون وقا كيدني ما تشام ودسب وقا فتي وي كيدني سلازي حبرة سب فتسوم تعريقو هزب ندحر تحوايفو سراويت يعرقالو مالتي تنعبي يسرحنا سي خون دلو زي قديفو زنبر بوتا زي دوبري خالها زي نكون واقعالو خربيتي نعو حجي ناي موت بوتا ينيرو تحسابات تديزاين يدبلك هذا الله بزي حلوات قد فمو خلتي تهزبتات سلز انحطو حنت ناي وق ارستو اسلز انحت نعا قصلايو دبليو نيرو حساباتو صمدو حجي نزي خليفو من طربايتو إنا بفقري أسيرنا صمدو ناب منغستات سغير يزبل اول سعيد ناي كلتيو حزبتات بعلو ابو علاتاتهم انت سنابتو زراخبلو وان قصورو حيزوم يمزفلاليلوم مدباتو حنتيتو حزب حجي ترديك قالو ريخا ناي بعل زلام بسابو يخمصيكم ساعتكم ززب زخاطري والله مدباتو حنتيتو قصراتاتو غيري يدفلاله دلو قصر جميري بفيت كعلت كن زنراخب قبل جميري ስለዚህ
እንታይ ምዃኑ ክገብር ዘሎ ፈሊጥሎ ህዝቢ ተረዲእዎ ኣሎ 70-80% ተረዲእዎ ኣሎ ብዛዕባ ጽምዶ እንታይ ማለት ምዃኑ እቲ ደይ ተረድኦውን ተረዲእዎ ኣሎ ክርድኦ ጥራይ ዘይደለየ ዘሎ ከም ተረድኦ ክፍለጥ ደይደለየ ዘሎ ስለዚ እንታይ ይመስለካ ናብ መንግስቲ ሰጊሩ ይሕጂ መንግስታት ፈልጥዎም ተረዲእዎም ኣሎ ኣይርድኦምን ኣይፈልጥዎን እዮም ነይሮም እውን ኣይኮነን ግን ህዝቢ ካብ ጀመሮ ሕጂ መንግስቲ ይቕበሎ ጥራይ ስለ ዝኾነ መንግስታት ሰርሕሉ ኣለዉ ዝረዓበ ናይ ሓባር ሓደጋ መፀና ስለ ዘሎ ከዓኒ ብዘላቕነት ክልቲኦም ነዚ ህዝቢ እንዳረኣዩ ተናቢቦም ክሰርሑ ነዘረባ ኣወል ስዕደ ዘራጉድ ትዕዝብቲ ድማ ሕወሓት ኣብ ዝተፈላለዩ ወረዳታትን ዞባታትን እትካይዶ ዘላ ኣኼባ ጽምዶ ናብ መንግስታዊ ርክብ ከዓቡ ምዃኑ ገሊጻ ከም ዘላ ትግራይ ስትሪም ሚድያ ካብ ተሳተፍቲ እቲ ኣኼባ ጠይቃ ኣረጋጊጻላ አባል ወድብ ዓረና ነበር ከምኡውን ነባር ተጋዳላይን ደራስ መጽሐፍ ጋድን አስገደ ገብረ ስላሴ ናቦይ ስብሐት ወቂሱም አቦይ ስብሐት ሻዕቢያ ከይፈርስ ትግራዋይ ክበታትን ገይሩ ምባል ሕወሓት ዝተፈጠረ ሻዕቢያ ንምሕላው እንተተባለ ምግናን አይኮነን ይብል ስብሐት ዘጋ ናይ ሻዕቢያውን አባት ነፍሲ ጽቡቅ ካድረ ናይ ሻዕቢያ እቱ ኸባውነት ፈላስፋውን ንስዩ ናይ ከባውነት ፈላስፋውን ኮይ ንዓለት ፈላስፋውን ኮርሲ ንትግራይ ወድ አሚንን ወድ ወሰን ዝገበረ በታን ሰማይ ኮንሲ እዩ አይኮነን ዝብል መጽይ خصሰኒ حقንተሊ አነ መርሰበልየ ጭብጥ መረዳተው ቀርወለኸለ حلافي سلي حرام مريتنا بتግራይ ከም ዝኣቶ ተሓቢሩም ኣብ حرام مريت መብረቃው ግንባር ብዝብላ ብዝተወደበ حلاف سلي ዝነበረ ታደለ ኃይሉ መቀለ ኣትዩሎም ታደለ ውልቀ ሰባት ብገንዘብ ኣብ ዝህፍትምሉ ቃልሲ ምጽናሕ ስቃይ ህዝብና ምንዋሕይ ዝብል ሐሳብ ኣብ መቀለ ድሕረ ምእታው ከም ዝተዛረበ ድማ ተሓቢሩም جنرال ታደሰ ወረደ ምስ ሕወሓት ኣብ ጽቡቕ ውህደት ከም ዘሎ ተሓቢሩም ቀደም ክብል ኣፈላላይ ተፈጢሩ እቲ ዝተረፈ ሕወሓት ንባዕሉ ኣብ ክልተ ከም ዝተመቀለ ክዝረብ ቀንዩም እንተኾነ ሕዚ ጀነራል ታደሰ ናብ መስመር ሕወሓት ኣትዩ ብሓንሳብ ድማ ሓበራዊ ጉዕዞኦም ንምጅማር ኣብ ሓደ መስመር ኣለዎ ይብል ስታሊን ገብረ ስላሴ ጀነራል ታደሰ ወረደ ከሕወሓት ጋር ጥሩ ግንኙነት ላይ ደርሷል ትልቅ ነው በትግራይ ፖለቲካ ትልቅ አስተዋጽኦ የሚያደርግ ነው ትግራይ ህዝብ አሁን የደረሰበት ደረጃ እና አሁን ያለው የሉና ችግር ቀጥሞት ያለው የትግራይ ጉዳይ በአግባቡ ማኔጅ ለማድረግ የጊዜው አስተዳደሩና የሕወሓት መናበብ ያው ቲዲኤፍ ኦሬዲ ኦቤስ ስለሆነ ነው ቲዲኤፍ ኦሬዲ ኦቤስ ስለሆነ ከሕወሓት ጋር ያለው ቁርኝነት ጠንካራ ነው ለዛም ነው ሕወሓት ሰራዊት ይያሉ የግሬ ሰራዊት ነው ይያሉ ነገታቸው ነጻርቃንም የአንድ ፓርቲ ነው ይያሉ አዲስ አበባ አይደል እንደዛ የሚሉት ነሱ መጠነ ሰፊ የሚባል ዘመቻ ከፍተውበታል ሰራዊቱ ላይ ቲዲኤፍ ላይ ቀላል የማይባል ጉዳት አድርሰው እንደሄዱ ምንም ጥርጥር የለውና ይሄን የማስተካከል ስራ ደግሞ በተገቢው መንገድ ባለፉት ወራት በሰፊው እየተሰራ ነው ወድ ወረደ የዚህ አካል ሆኖ መቀላቀሉ ተረጋግጧል መልካም ዜና ነው ለትግራይ ማለት ነው ይሄን ጉዳይ አስረግጠን መናገር ስለለብን መውቀስ ብቻ አይደለም ማለት ነው ምን ወቅሰው ቶሎ ወደ ሲስተም ግባ ለማለት ያክል ነው ውድብ ሳልሳይ ወያነ ትግራይ መሳልል ትግራይ ምምስራት ብርቱዕ ብሔራዊ መንግስቲ ኢሉም ንፌደራል መንግስት ድማ ከሲሱ መንግስቲ ፌደራል ተፈናቀልቲና መረቦቶም ነዘይ ምምላስ ዝፈጥሮም ዘሎ ሕምስ ምሳት ስቃይ ተፈናቀልትን ስዱዳትን የናውሕሉ ኢሉም መንግስቲ ፌደራል ዓለም ለኻዊ ስምምዕ በመኽባር ተመዛበልትን ስዱዳትን ተጋሩ ናመረቦቶም ክምልስን ሕገ መንግስታዊ ግዝኣት ትግራይ ከረጋግጽን ግቡእ ሓላፍነት ኣለዎ ዝበለ እቲ ውድብ بعلت حمشته 2018 ዓመተ ምህረት ኣብ ዘውጾም መግለጺ ጊዜያዊ ምሕዳር ትግራይን ተፈናቀልትን ስዱዳትን ተጋሩና መረቦቶም ክምለሱ ዘርእዮ ዘሎ እግር ሙጉታት ብቁልጡፍ አሪሙ ሓላፍነቱ ክፍጽም ጸዊዑ ገባቲ ፖለቲካ ዕጡቅ ጉጅለ በመባል ንሕወሓት ዝጸውዖ ውድብ ሳልሳይ ወያነ ትግራይ ኣብ ውሻጦና ዘሎ ዓቢ ዕንቅፋት ከም ዝኾነ በመግለጽ ነዚ ኃይል ብትሪ ምቅላስ ወሳነ ምዃኑ ኣዘኻኺሮም መፍትሒ ኩሎም ጸገማት ብርቱዕ ብሔራዊ መንግስቲ ካብ ምህላው ከም ዝውለድ ዘዘኻኸረ ሳልሳይ ወያነ ትግራይ ናብ ብርቱዕ ብሔራዊ መንግስቲ ዘሳግር ብሔራዊ ጉባኤ ናብ ተግባር ክቕየር ዘካይዶ ቃልሲ ምእንተ ትግራይ ዝግደስ ኩሉ ክድግፎ ድማ ጸውዒው
ሃገር ቅድመ ምግባርና ትግራይ ዘጋጥሞ ብድሆታት ብሕዚ ምቕማጥን መፍትሕ ምቕማጥን ይጽበየና ተባሂሎም ጋዜጠኛ ደስታ ገብረመድህን ኤርትራ ከም ኣብነት ዘልዓለ እንትኸውን ኤርትራ ድሕሪ ሃገር ምዃና ያወዲቓ ናይ ተጋሩ ዕጻውነት መሪሕነት እትሕዝ ዘሎ እንተዘይ ኮይኑ ድሕሪ ምእዋጅ ሃገር ውድቀት ከጋጥማዩ ጥራሕ ዘይኮነስ ናብቲ ሃገርነት እውን ኣይንበጽሕን ይብል ካብ ኤርትራ ክንወስዶ ወይ ክንመሃሮ ነና ኢለ ለሓስቦ ነገር ሃገር ዘይምዃን ዘይኮነሲ ሃገር ንምዃን ኣብ ንገብሮ ከይዱ ኾነ ድሕሪ ምትካል ሃገር ታይ ዓይነት መሪሕነት ክህልወና ኣሎ ሕዚ ናይ ሻዕብያ ድሕሪ ምትካል ሃገርነት ኤርትራ እዮም ፌል ገይሮም ሕዚ ኣብ ትግራይ ግን ንሕና ኣብ ከይድ ምህናጽ ሃገርነት ሕወሓት ተዳኣ መሪሕዎ ሓደ ናብኡ ንበጽሕ ይመስለኒ ሕወሓት ተዳኣ መሪሕዎ ሶ ናይ መጀመርያ ኣብዚ ከይድ እዚ ክኾን ዘሎ ናብ ዋና ናብ ሰብናቱ ክምለስ ኣሎ ሕዚ ንምጭርዋር እንድዩ እቲ ናይ ቲፒኤልኤፍ ኣብ ቲፒኤልኤፍ ዙርያ ኣብ ውሽጢ ቲፒኤልኤፍ ዘሎ ሓይልነት ብሄራውነት ክምንጥል ይሓስብ ኣሎ እዚ ተቃሊስና ተዳኣ ካብ ኢዶም ዘየሕዲግናዮም ቀዲሞም ቅድመ ሃገር ምዃንና እውን እዮም ከጥፍዎ ምክንያቱስ ናይዚ መግለጺ ውልቀ ሰባት እውን እዮም ብሓደ ወገን ወደንጥሩ بحد جت خاء في السهامان جوس بهالو نايت بيلف عتقاتسي تجراي أب تجراي جينوسايد سيفيل وار كوالدو يوم سرح سلو وسيقول مام دستا قبر مدهن انت دعا تجراي هاجر كتكون أبك على سلنا خوينا اتمريحنات نتي ازقوام زرا مد حيليو كوها بزلو ايبل كاوزوم سوات زياتهم كابت بيلف حتو هاجرنت ولو نسلتوي علامو أمتكم كي يخون زمان إسي زبيهراو حيل زي تدزيد أمنت إلوهم of course أيكونن دو دحرمت كالهاجرسي أو كيدون بزو حدقا خمسولنا يوم زوم سوات زياتهم بخلتي وجن زلو حزبتيون عتقات بزيون قدم حز توم ولا ونتوم ناي بوليتيكا فنشالات توم الدسابة زخدون وزي زلون تحدنا بشوازو تتزلو تحدنا بس مراز دف زلو زياتهم أنصار بهيرة تجري مسرح زلو يحزون تجريسي ما أخلا مغلا جراخي تسرح بهيرة مبتانيهم زلو سو ناي مجمرة عمامنا كخون زلو مثلنا أنا حتو هاجرنت حتو بهيرة ونت تجري نابسوان ومملاس كابيد زوم قرادي زياتهم من نجاف كخون اللو سو بوعلو حتو هاجرنتنا حتو بهراونتنا جن قدوسيو مخنياتوس لعلو خلو نسرفايفالنا محلويلنا إنا أسبير نجورو زلنا أب مودعتا فولي بيت مرتيك علامينو أب تقرار ما فتنا تمهارو عسر تخل تغفلي زقات أمس أقم كم زتعرين تمهارو ملو بملو كم زحالفون أب السيروم قدم ساعتات أبو فولي كال أي بركي بيت مرتيك علامينو أبو تسيد تفتنتي عسر تخل تغفلي تمهارو سحتت كم زتفت صمن تسأقم مفتاح مزم الكتم أكلات فيدرال زرب تقيرو نمفتاح يسرح كم زنبرن حلاف بيرو تمرتي تجراي دكتور كيروس قعش حبيرم نيرم بحرزو صحاب ريتها كم زملاخطو دما كلهم تمهارو لعلي 500 بممصان كابزيوم دما اتم 9 لعلي 500 بممزغابن حالفهم لو تبايلوم ابزرخبو وصيت اميتو توسخ طرعن زلوم تمهارو بولق مملكات نخقصلون اتو فولي بيت تمرتي اتحساسبوم كاب فولي كالاي بركه بيت تمرتي قالامينو بتوسخي ابيات تمرتي نيكولاس انسطان كالوت أب عينت تمرتي فيزيكس زنبرة نايس اللحيت سحتت كستغل كم استقبره تقليص لهم قلقالوت فتنان مزنان فيدرال نزهاب وقلت وفي ملاش دما نادا رخيب لهم كبراتن فتواتن تغتاتلتي تقراي السري ميديا نسعز حزنا يوم زيناتات نزوم سغتات زلكم يموصلن يرم باقرار بانان تحسونان انتفوتيخمنا سابسكرايب بمقوار حلفو سلام نهزب تقراي سلام نغول ودسب